السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کردا ٹھیک ہوسو۔ میں موبائل ہے پیا آئی فون، اور ایندا رزلٹ وغیرہ وی لازمی ݙسائے جو کیویں رزلٹ ہے ماشاءاللہ۔ اب ساݙے اڳوں ٹردے ویندن سارے، تے فیملی وغیرہ وی ݙیہدے پئے، وغیرہ وی کھیݙدے پئے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ سلامت رکھے۔ بہترین۔ پسینہ وغیرہ آ ڳئے ماشاءاللہ۔ نویں شادی ہے نا، پسینہ وغیرہ وی آ ڳئے فائنلی۔ اجمل بھائی، تہاݙی کیویں گزری ہے؟ بھائی خاموش کیوں، کوئی مسئلہ ہے یا؟ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ تے فائنلی سارے دوست خوش ودن تھئے، شام تھئی کھڑی ہے۔ سنگت ڳالھ ہے، ہک دوست ٹکر ڳئے، ساݙا فین ہے۔ میرا نام محمد شہریار ہے بھائی۔ کون تھیندے پئے؟ پترا تھینداں بھائی۔ پترا تھیندے بھائی جان۔ اے وی ساݙا فین ہک دوست ہے، اے وی نال آ ڳئے۔ فائنلی جیڑھا ہے نا، اساں آرام آرام نال صبح صبح آئے ہاسے ہیڈ they اتے۔ ہݨ سلو سلو ولا ولے ویندے ہیں پچھتے ہیں۔ فائنلی اساں گپ شپ ماری ہے، تہاکوں ویڈیو سارے پچھوں ݙکھائی سے۔ شادی جیڑھا ہے نا، ݙیہدے کھڑے وے، صرف ڈرائیو وغیرہ کریندا ویندے۔ تے اللہ بچایا ماشاءاللہ، ساݙا بھائی وی ہے۔ تے اے فائنلی حجازی کوں دبی ویندے تے فائنلی اساں دے نال پچھوں ویڈیو وغیرہ بݨیندے ویندے ہیں۔ تہاکوں سرائیکی دے دبݨ دا پتہ تاں لڳدا ہوسی، یعنی کہ سائیکل موٹر چلائی ویندے، پچھوں ٻیٹھا ویندے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کردا ٹھیک ہوسو۔ میں تہاݙا بھرا محبوب، تساں میرا یوٹیوب چینل تے پئے محبوب سیناواں 620۔ فائنلی اڄ کیڑھی جا تے کھڑے ہیں اساں؟ اڄ ہیڈ تے کھڑے ہیں تھے۔ اساں جیڑھا نا ہک دوست انوائٹ کیتی پیا، روٹی شوٹی دا پروگرام ہے، مچھی کھاسوں، گپاں مرسوں اور انہاں نال حال حوال کرسوں اور کیڑھا کیڑھا گپاں مریندے ہیں اور کیا کیا کجھ کریندے ہیں اور کݙے کݙے ویندے ہیں، سارا تہاکوں حال ݙکھیسوں۔ ساݙے چینل تے جیڑھے نویں وے جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اور کمنٹ لازمی کرائے سنگت، شیئر وی لازمی کرائے۔ صبح صبح آئے ہاسے ہیڈ they اتے، ہݨ سلو سلو ولا ولے ویندے ہیں پچھتے ہیں۔ فائنلی اساں گپ شپ ماری تے فائنلی اساں ہیڈ توں ولے ویندے ہیں اور اساں ڄلدے پئے ہیڈ دے ݙوجھے ماڈل تے۔ تے فائنلی ݙیہدے پئے تہاکوں ویو وغیرہ چیک کرویندے ہیں۔ تے حجازی جیڑھا ہے نا ݙیہدے کھڑے وے، صرف ڈرائیو وغیرہ کریندا ویندے۔ تے اللہ بچایا ماشاءاللہ، ساݙا بھائی وی ہے۔ تے اے فائنلی حجازی کوں دبی ویندے تے فائنلی اساں دے نال پچھوں ویڈیو وغیرہ بݨیندے ویندے ہیں۔ تہاکوں سرائیکی دے دبݨ دا پتہ تاں لڳدا ہوسی، یعنی کہ سائیکل موٹر چلائی ویندے، پچھوں ٻیٹھا ویندے۔ تے فائنلی اے ݙیہدے پئے بیک سائیڈ تے اے کرکٹ وغیرہ the ground ہے اور فائنلی میچ وغیرہ لڳے پئے۔ تے ٻہوں دوست احباب سارے آئے ودن اتھاں، شام دی پکنک وغیرہ ماحول ہوندے پیا ماشاءاللہ، اور وݙی ٹورسٹ دی جگہ ہے پئی۔ تے فائنلی اساں جیڑھا ہے نا تہاکوں ہیڈ تے چڑھ کے وی ولا ݙکھیسوں۔ اساں ماشاءاللہ ولے ویندے ہیں۔ تے ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے، اے لازمی کمنٹ دے وچ ݙسائے جو اساں جیڑھا ہے نا ویڈیو بݨیندے ویندے ہیں آئی فون نال فائنلی، تے آئی فون the result کیویں ہوندے ساکوں لازمی ݙسائے ویڈیو دے وچ۔ جو اگر اے رزلٹ صحیح ہے تاں ساݙی ساری ویڈیو آئی فون دے وچ ہوسی پئی، اگر رزلٹ صحیح کائنی تاں پئی ساݙی محنت وی صحیح کوئی نہیں۔ تے یار ساݙی محنت اتنا ہے نا، تہاکوں پتہ ہے پیا، تے ضائع نہ کیتی کرو۔ شام the time ہے تے پاݨی ٻہوں زیادہ ہے پیا۔ اے اساں جیڑھا نا ہیڈ دے اتوں ویندے پئے ہیں۔ اچھا، فائنلی اساں واپس ولے ویندے ہیں۔ اے ݙیہدے پئے وے دوست احباب ساݙے اڳوں ٹردے ویندن سارے۔ تے فیملی وغیرہ وی ݙیہدے پئے وے ماشاءاللہ، اتھاں ساریاں، ساری نظر آندی پئی ہوسی تہاکوں۔ ماشاءاللہ۔ اے ݙیہدے ٻیٹھے وے۔ اتھاں پکنک مناوݨ دوست احباب سارے آئے ٻیٹھن تے اتھاں لوڈو وغیرہ وی کھیݙدے ٻیٹھے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ سلامت رکھے۔ تے اے فائنلی ݙیہدے پئے وے، اے وی ماشاءاللہ کیا خوب نظارہ ہے پیا، شام the time ہے۔ ویلکم تھی ڳیا بھائی جان۔ تے ݙیہدے پئے وے دوست احباب دھاندے وغیرہ ودن تھن۔ سنگت ڳالھ ہے، ہک دوست ٹکر ڳئے، ساݙا فین ہے ہک۔ تے تیݙا ناں؟ میرا نام محمد شہریار ہے بھائی۔ کون تھیندے پئے؟ پترا تھینداں بھائی۔ پترا تھیندے بھائی جان۔ اے وی ساݙا فین ہک دوست ہے، اے وی نال آ ڳئے۔ تے موسٹ welcome تھی۔ تے فائنلی اساں جیڑھا ہے نا کھانا وغیرہ واسطے سٹاپ کر گھدے۔ تے سارے دوست کٹھے تھی ڳئے ہیں۔ تھکے ٻہوں ودے ہیں۔ تے فائنلی جیڑھا ہے نا انہاں نال گپ شپ مرسوں۔ امجد بھائی، کیویں گزرے ٹور وغیرہ؟ الحمدللہ، بہترین۔ اعجازو، کیویں گزری ہے؟ بالکل بہترین۔ اللہ بچایا، کیویں گزری ہے بھائی جان؟ اجمل بھائی، تہاݙی کیویں گزری ہے؟ بھائی خاموش کیوں، کوئی مسئلہ ہے یا؟ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ تے فائنلی سارے دوست خوش ودن تھئے، شام تھئی کھڑی ہے۔ تے اساں جیڑھا نا بکھ کنے سروں ٻیترا میں تھئے ودے ہیں۔ صبح دا کھانا کھادا ہی، چائے پیندے رہ ڳئے ہیں تے کھانا وغیرہ کھاندے ہیں۔ امید کرنا تساں وی ٹھیک ہوسو۔ شام the time ہے، کھانا وغیرہ تساں وی ماشاءاللہ کھاندے پئے ہوسو یا ساݙی کار انوائٹ وغیرہ کریندے پئے ہوسو کھانا وغیرہ۔ تے ماشاءاللہ اے سارا دوست احباب سارے کٹھے ٻیٹھے ہیں تے کھانا کھاندے ہیں۔ ولا گپ شپ سݨوے۔ دوست دے کولوں آندے ہیں، اوندی تھوڑی جئی مسئلہ ہاسپٹل ہے پیا، اوندی کو وائف کو تھوڑا جیہاں ٻچے دا مسئلہ ہے، اتھے دور ہے ساݙے کولوں۔ تے اوندا بھائی ہے اتھاں ہوٹل تے۔ تے کھانے وغیرہ واسطے ساکوں شدید بکھ لڳی ودی ہے۔ او اڄاں جیڑھا ہے نا انوائٹ کرݨا کھڑا، آسن تے اساں گرم گرم یعنی کہ مچھی جیڑھی ہے نا پکا کے انہاں کوں پیش کرسوں۔ خیر ساکوں 10، 15 منٹ دیر ہے، مچھی تیار تھی ویندی ہے، فائنلی کھانے اساں۔ شام the time ہے، اساں سارے دوست کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ تے کھانا وغیرہ ماشاءاللہ تیار ہے پیا، سارا تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے فائنلی ساکوں شدید بکھ لڳی ودی ہے۔ تے اساں کھانا وغیرہ کھا گھندے ہیں۔ امید کرنا تساں وی شام the time ہے کھانا وغیرہ کھاندے پئے ہوسو۔ ایݙے پئے کھانا وغیرہ ماشاءاللہ کھاندے پئے ہیں۔ امجد بھائی، اجمل بھائی اور اللہ بچایا بھائی اور اعجاز بھائی سارے کھانا وغیرہ کھاندے پئے ہیں ماشاءاللہ۔ فائنلی ݙیہدے پئے وے، پاݨی وغیرہ پیندے پئے، کوک وغیرہ بوتل وی آئی ہے، سارے دوست ٻیٹھے ہیں۔ فائنلی کھانے دا کر گھدے تے اختتام۔ سارے دوست، کیویں رہی ہے کھانا، کیویں ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ مچھی جیڑھی ہے نا لذیذ پکی پئی۔ جازو کیویں ہئی؟ بہترین۔ پسینہ وغیرہ آ ڳئے ماشاءاللہ۔ نویں شادی ہے نا، پسینہ وغیرہ وی آ ڳئے فائنلی۔ ماشاءاللہ مچھی دی کیا لذت ہے۔ اگر کہیں انوائٹ دوست کرݨا ہووے کہیں دوست کوں اور مچھی وغیرہ کھاوݨا ہووے تو لازمی ساݙے دوست ہن پوادھی ماڈل، یعنی کہ بیک سائیڈ دے اُتے سندھی مچھلی ہاؤس لکھیا کھڑے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ کوئی دوست احباب اگر شیخ وغیرہ کنے وی کھاندن تے سندھی کنے ہک ساݙا مشورہ ہے، لازمی مچھی کھا کے لازمی ݙکھائے۔ فائنلی جیڑھا ہے نا اساں اپݨی ویڈیو دا کرنا ہے اختتام۔ امید کرنا ساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳی ہووے تو ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرائے اور کمنٹ دا اظہار وی لازمی کرائے۔ اور ساݙی اے ویڈیو جیڑھا ہے نا بݨاوݨ دا مقصد اے ہا، ساݙے کولوں موبائل ہے پیا آئی فون، اور ایندا رزلٹ وغیرہ وی لازمی ݙسائے جو کیویں رزلٹ ہے ماشاءاللہ۔ اگر چنڳے ساکوں کمنٹ کریسو تے انشاءاللہ تعالیٰ اساں نواں اپݨا گھن گھنسوں فائنلی۔ اگر تہاݙے کمنٹ نہ آسن، ساݙی ویڈیو کجھ اچھی کوئی نہیں لڳدی پئی تے فائنلی نہ گھنسوں، اے ساݙا وعدہ ہے تہاݙے نال۔ تے اگر چنڳی لڳ ونڄے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرائے اور کمنٹ دا اظہار وی لازمی کرائے۔ زندگی ساتھ ݙتا تے نیکسٹ ویڈیو وچ وت ملسوں۔ اللہ سوہݨے دی امان۔